پکڑی نظر دکارم ما بینواتا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا پکڑی نظر دکارم ما بینواتا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا مخامخ ورتے نشم زدری نشرمیگما حلتا ادری دے نشم زدری نشرمیگما مخامخ ورتے نشم زدری نشرمیگما حلتا ادری دے نشم زدری نشرمیگما زڑی گناہ گاریم کاتے نشم دل رباتا ہے ما پا زنزیر پنور والے رسول اللہ تا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا او پکڑی نظر دکارم ما بینواتا ہے ما پا زنزیر پنور والے رسول اللہ تا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا او بگوری ماتا چه راغلو بندی زما بند پا بند تڑل دے راغلو امتی زما او بگوری ماتا چه راغلو بندی زما بند پا بند تڑل دے راغلو امتی زما حبیب کا نظر اکڑی خدای بن گوری گناہ تا ہے ما پا زنزیر پنور والے رسول اللہ تا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا او پکڑی نظر دکارم ما بینواتا ہے ما پا زنزیر پنور والے رسول اللہ تا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا دیر منت ساری بکرم حلتا پامی سوک بوزی ہر چاہتا زاری بکرم حلتا پامی سوک بوزی دیر منت ساری بکرم حلتا پامی سوک بوزی ہر چاہتا زاری بکرم حلتا پامی سوک بوزی زدیر گناہ گاریم لازم آوتاڑی شاتا ہے ما پا زنزیر پنور والے رسول اللہ تا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا او پکڑی نظر دکارم ما بینواتا ہے ما پا زنزیر پنور والے رسول اللہ تا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا جیغی او ناری بکرم سوگرا پسی مرازای محبوب تا سوگلی بکرم سوگرا پسی مرازای جیغی او ناری بکرم سوگرا پسی مرازای محبوب تا سوگلی بکرم سوگرا پسی مرازای خلق خفان شی جہاد یار افغان جڑاتا ہے ما پا زنزیر پنور والے رسول اللہ تا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا او پکڑی نظر دکارم ما بینواتا ہے ما پا زنزیر پنور والے رسول اللہ تا ما پا زنزیر پنور والے رسول اللہ تا دغه ښکلی نعت شریف په خوږ اواز د طالب العلم محمد شاهین محمدي او ترتیب کړی دی عبدالباسط سیفی شاعر دی ډېر ګران ورور جهادیار افغان ریکارډینګ ډیجیټل القریشي اسلامي سټوډیو کندوز ښار